مروچیگیں اے سیشن ءِ تہا ما کہ ہما اسکالر مئے یا ہما پیپر کہ نبشتہ کنوکاں، ما ہمگو دزبندی کناں فضل بلوچ ءَ کہ آ بیت اسٹیج ءِ سرا۔ فضل بلوچ۔ الطاف بلوچ ءَ گوں دزبندی ایں، اسٹیج ءِ سرا بیت۔ مقبول ناصر ءَ گوں دزبندی ایں، اسٹیج ءِ سرا بیت۔ الطاف بلوچ ءَ گوں دزبندی ایں کہ ہمے سرحال کہ نوں مقبول ناصر ءَ ونتگ ءَ وتی پیپر ءَ پیش بہ کنت۔ قاضی گوشیت کہ دور استالے ماں آزمان ءَ بلی، قصہ بندات بی، اندر ءَ درد ءِ جمبوریں آسے بلی، قصہ بندات بی۔ چوش کہ مرچیگیں اے سیمینار و قصہ ءِ بنگپ ءِ سرا بلوچی اکیڈمی ءَ کہ بندات کتگ، اے باز جوانیں کارے و ایشی ءَ را مئے وتی لوٹ بوتگ مدام کہ مئے ادارہ ہمے وڑیں کار بکناں تاکہ چیز بگیشاں و بلوچی ءِ توکا و اسپیشلی سک باز کار ءِ ضرورت ایں۔ اور نوں ما شمئے وہدا اوں نہ براں، وتی وہدا اوں زوال بوگا نیلاں۔ و ما درساں پیسر مقبول ناصر ءِ منت ءَ گراں کہ مئے بنگپ یکین ایں، آئی منی بازیں جنجالے گیش گیوار کو اور وتی منی گپ ہوں گوشتاں گوں۔ و ما لوٹاں کہ ما یک چیز ریپیٹ مہ باں، ما شمئے گوشانی سرا ہوں بوجے دیگ نہ لوٹاں۔ اور ما چی گوشاں روایاتاں ہوں پروشگ نہ لوٹاں۔ من مختصراً اے گوشاں کہ من کم و باز ہمے سرحال ءِ ٹیکنیکلٹیزانی سرا کم گپ کناں۔ ٹیکنیکل چیزانی کہ ہما پرزہ پارٹ کہ ما یک چیزے جوڑ کنگ ءِ واسطہ آ چون آں، کجام آں، و آ چہ حد ءَ تک آئی واسطہ ضرورت مردم محسوس کن۔ مثلاً قصہ ایں، قصہ ءِ واسطہ مئے کرا بلوچی ءِ توکا قصہ درساں گوشاں۔ اردو ءِ توکا وہدے ما رواں، قصہ ایں یکے، یکے کہانی ایں، یکے داستان ایں، بازیں گالبندے رائج ایں۔ باقی بلوچی ءِ توکا گالبند سازی ءِ پڑ نزور بوتا، پمیشا ما وہدے قصہ کناں، برے برے مثلاً آزمانکا بھی ما قصہ گوشاں، ما ناولا بھی قصہ گوشاں، بلے کہ ما گدار ءِ لفظے آئی واسطہ گیشینتا، بلے گوشنتے۔ و کامن قصہ، کوہنیں قصہ و نوکیں قصہ ءِ توکا ہما ویل و واقعات درساں ضروری ایں، تاکہ قصہ ءِ جند مہ بی۔ اے شعریات اگاں ما بگیشیناں گڑا تاکہ قصہ مہ بی، کوہنیں قصہ یا نوکیں قصہ ساچگ نہ بیت و نبشتہ کنگ نہ بیت۔ نوں قصہ و ناول و آزمانک ءِ توکا ہما چیز کہ یک آں، ہمگونگ آں، آہانی توکا قصہ ءَ چہ علاوہ کارست ایں۔ کارست ہما چیز ایں کہ قصہ ءَ را دیما با، دانکہ یک قصہ ءِ توکا کارست مہ بی، آ قصہ ءِ جوڑ بوت نہ کن۔ مطلب کہ مستریں ایلیمنٹ کہ ترا پہ قصہ ءِ واسطہ، قصہ ءِ نبشتہ کنگ ءِ واسطہ، قصہ ءِ ساچگ ءِ واسطہ ضروری ایں، گڑا ترا کارست سازگی ایں۔ کارست ءَ را کہ تو جوڑ کو، پدا قصہ ءِ توکا، کوہنیں قصہ و نوکیں قصہانی توکا کہ یک اہمیں چیزے گڑا پلاٹ ایں۔ بغیر پلاٹ ءَ قصہ دیما نہ رو۔ کوہنیں قصہانی توکا پلاٹ ءَ تو گندے موجود ایں اور نوکیں قصہ فکشن، فکشن ءِ گالبند کہ ما گوشاں، ما گڑا مدام افسانہ و آزمانک و گدار ءَ ناول ءَ گوشگاں۔ مطلب پلاٹ ءَ ای ایم فوسٹر ءِ یک مشہوریں مثالے پلاٹ ءِ بارہ ءَ کہ پلاٹ ءِ جند چی یے۔ ای ایم فوسٹر گوشی کہ پلاٹ یک مثالے درورے داں و سک مشہوریں مثالے کہ پلاٹ ایش انت کہ یک بادشاہے مری، گڑا آئی ءَ چہ پد آئی ءِ جن مری۔ ای قصہ ءِ توکا پلاٹ نیست ایں۔ اور بادشاہ مری، بادشاہ ءِ گما جنی مری، گڑا پلاٹ اش ایں کہ یک سببے جوڑ بو۔ قصہ ءِ توکا یک ویلے گوں دومی ویلا ہمگرنچ بہ بی۔ بزاں کہ بادشاہ مو، بادشاہ ءِ گما، بادشاہ ءِ جن مو، ادا مارا گیشینی کہ پلاٹ ءِ جند چی ایں، پلاٹ کجام چیزا گوشاں۔ نوں پلاٹ ما کوہنیں قصہاں بھی شریں محکمیں دروشمے ءَ گندنی و نوکیں قصہاں کہ نوکیں فکشن کہ مردم نویساں، اودا ہوں ما آئی ءَ گنداں۔ دگہ یک اہمیں چیزے ایش کہ سیٹنگ ایں۔ سیٹنگ مثال ءِ ہبرا اے سیمینار ایں، ایشی ءِ یک سیٹنگے جوڑ ایں، ادا تلو ایریں، اسٹیج ایں، آئی ءِ سرا گپ جنوک و ماڈریٹر ننداں و دیما آڈینس ننداں۔ ہمے وڑا قصہانی توکا ہوں سیٹنگے ہستیں کہ آ اودے یک چاگردے تو پیش دارے کہ آ چاگرد، مثلاً تو بلوچ ءِ قصہاں وان ئے، سرجم ءَ بلوچ ءِ قصہ ءِ توکا قصہ کجام تھیم ءِ سرا نبشتہ بوتا یا کہ گوشگ بوتا۔ ہمے وڑا ما دیما اگاں رواں، ہما چیز کہ کوہنیں قصہ ءَ را گوں نوکیں قصہ ءَ الگ کن، جتا کن، یک پرک و پیری کیت، یک تپاوتی کیت، ما وہدے کہ آئی ءِ ٹیکنیکلٹیزاں ہورتی ءَ گوں چاراں کہ ما گوشاں کجام چیز، مطلب، ایشانی توکا فرق ایں۔ ایشانی توکا مسترین و اولی فرق و ہمیش ایں کہ کوہنیں قصہ گوشگ بوتگاں زبانی، نوکیں قصہ نبشتہ کنگ باں۔ کوہنیں قصہ کارا مدام قصہ گوشتگاں، آئی ءِ میموری چہ نوکیں قصہ کارا مضبوط تر بوتا۔ مطلب، ہفتگی ہفتگی یک قصہ ئے شتا، آئی ءَ گوشان کتا، تسلسل آئی نہ پرشتا۔ نوکیں قصہ کار جہد کن کہ من وتی تسلسل ءَ یا وحدت تاثر ءَ را قائم کنگ ءِ جہد ءَ کن۔ آ نندی پلاننگ کن کہ من وتی تھیم ءَ را، من وتی بنگپ ءَ را وہدے دیما کاراں، گڑا من چون بکناں کہ وحدت تاثر مہ پرشی۔ وحدت تاثر ءَ را قائم کنگ ءِ واستہ نوکیں قصہ کار باقاعدہ پلاننگ کن، برے برے اے وڑ بی، من وت، مطلب، برے برے ٹوٹا کوٹائیں افسانہ نبشتہ کناں، گڑا من یک برے ایری کناں، دو سے روچ ءَ رند چارنے، پدا دوبارہ چارنے، مطلب، مطمئن وتارا کہ کناں، گڑا نوں من گوشاں ایشی ءَ شنگ بکناں۔ مطلب، کوہنینا اے وڑ نہ کتا۔ کوہنینا بس نشتہ بی قصہ شروع، قصہ گوا اشرا، کوہنینانی میموری، مئے میموری نوکینانی و کوہنینانی بلائیں یک چیزے است نا، ڈفرنٹ۔ اچھا، کوہنیں قصہاں ما مدام گنداں و ما ایکسپیکٹ کناں وہدے قصہ کار، ما قصہ گوش داشتہ کسان بوتگاں، گڑا مارا یقین بوتگ کہ ہیرو ئی کٹی۔ ہر حال ءَ ہیرو ئی کٹی۔ اے شوانگ بادشاہ جنک ءَ بالکل گی۔ اشکو نوکیں قصہ ءِ توکا اے چیز نیست ایں۔ فکشن ءِ توکا تو اے امید ءَ نہ دارے۔ او اے امید اگاں فکشن ءِ توکا تو داشت، گڑا فکشن منی نزیک ءَ سک نزور ایں۔ فکشن ءِ لوٹ ہمیش ایں کہ آئی ءِ توکا تو اے امید ءَ مدار کہ شوانگ بادشاہ جنک ءَ گی۔ کوہنیں قصہانی توکا اے است ایں۔ باقی کوہنیں قصہانی توکا، کوہنیں قصہاں مردم وہدے کہ وانی، مردم زانت کہ کم از کم من ہمے چیز ءَ مارتگ کہ کوہنیں قصہ کہ انسان جوڑ کنگا، انسان واب آں۔ مثلاً بال کنگ، کوہنیں قصہانی توکا مردماں، کارستاں بال پرماتا۔ مافوق الفطرت، ہما قوت کہ تو ندیستا، تو شے ہدا آتکا کمک کتا، جن آتکا کمک کتا۔ مرچی انسان ہمے وابانا مانا کنگے نیمگا روگا ایں۔ 3 منٹ است۔ جی، منتوار۔ من کٹگا و سر۔ اچھا، تکنیک یک اہمیں چیزے کہ کوہنیں قصہانی توکا تکنیک گیشتر گندگ کہ یکین ایں، سادہ بیانیہ روت ایں۔ البتہ اے است ایں کم و برے برے تو داستان اگہ چارے، داستان ما بلوچی داستان نہ گوشگا ہاں، ہما داستان کہ ایندگہ دنیا داستان گوشی، اود تو چارے، اود پلاٹ مانگ ایشی، تجریدی بی، بلے تکنیک گیشتر کوہنیں من کہ مارتا بگندے چو مبیت، دگہ یک وانوکی یا دگہ وڑ پہمتا، بلے من کہ مارتا کوہنیں گیشتر تکنیک مردمانی یونیورسل تکنیکی بوتا، یکی بوتا۔ پہ مقصد یا آہاں نوشتہ بوتا، تکنیک سادہ بیانیہ بوتا و نوکیں فکشن توکا تکنیک باز اتکا۔ مثلاً، تجریدیت تکنیکے اور ایشانی توکا سولیلوکوئی یک تکنیکے، مطلب سک باز تکنیک اتکا، درستانا مردم ڈیفائن کت نہ کن، گوشت نہ کن، بلے تکنیک باز اتکا۔ کوہنین و نوکیں قصہانی دگہ یک فرق ایش انت کہ کوہنینانی ساچشتکار جوڑ کنوک زانگ نہ باں کہ کیاں، چہ کجا اتکا، کئے نبشتہ کتا و کئے گوشتا۔ نوکیں ہرچی کہ قصہ ایں، نوکیں قصہ ساچشتکار زانگ بی۔ کہ اے پلانی ءَ قصہ نبشتہ کتا، اے ناول پلانی ءَ نبشتہ کتا۔ اے یک فرقے کہ ما دیستی کناں۔ باقی کوہنیں قصہانی توکا اگاں تو داستان ءَ بچارے، داستان قصہ در قصہ ایں۔ یعنی قصہ ای کٹی دگہ قصہ ای کہ پدا قصہ ای کٹی دگہ قصہ، انچو کہ الف لیلہ ءِ قصہ ایں۔ ایشی ءِ توکا قصہ در قصہ داستان روان ایں، بلے آئی پلاٹ نہ پرشی۔ ہما مین چیز کہ آئی ءِ سرا، آ مین تھیم ءِ سرا کہ قصہ گوا گوشتا، آئی بندیک گون ایں تاں کہ اینڈا روت ایں۔ نو آئی ءِ کینوس سک مزن ایں۔ باقی نوکیں قصہ کہ فکشن ءَ تو کارے کائے، ناول ءِ کینوس چہ داستان ءَ گا کستر ایں۔ گو کہ گیدی قصہ ءِ کینوس ہوں کسان ایں۔ بلے افسانہ تو کائے، افسانہ یک ایونٹے، یک کسائیں ندارگے، کسائیں یک بنگپے ءِ سرا تو افسانہ نبشتہ کنے۔ چو ناول ءِ گوں چو داستان ءِ وڑا مزنیں پراہ و شاہگانیں کینوس آئی ءَ را نصیب نہ بی۔ دگہ اہمیں ہبر ایشی کہ اسلوب۔ جی سر۔ یکے منٹ ءَ مقبول ءَ یک منٹے سر داشت، یکے منا بدیت۔ دگہ ایشی اسلوب ءَ، اسلوب ءِ سرا کوہنیں قصہانی تو چارے دگہ دگہ اسلوباں گوشگ بوگا ایں۔ نوکیں قصہ کہ نوکیں فکشن نویس نبشتہ کن، آئی ءِ وتی خاصیں وتی اسلوبے بیت، مخصوصیں اسلوبے ءَ گوں قصہ ءَ دیما بارت۔ ہمے وڑا کوہنیں قصہ و نوکیں قصہ یا فرق ایش انت کہ آ کوہنیں، اے نوکیں، جدت و نوکی و کوہنی ءِ قصہ ایں۔ منتوار واجہ۔ باتے۔ مئے واہگ ات کہ ما ترا سرجم ءَ گوش بداراں، او تو باز وشیں وڑے ءَ وتی پریزنٹ کنگا ات پیپر ءَ را۔